خوش آمدید به کانال من در یوتیوب. امروز من بعضی نویگری ها رو به شما میرسونم و شما میتوانید ویدیو را از اول تا آخر با دقت گوش کرده بعدا سوال های خود رو در پایان همین کامنتاری همین یوتیوب نویسید. نفرانی که اگر خواهش میکنن که تیزتر به سوال های آنها جواب دهم، تیزتر یعنی که سروچنا مرحمت تلگرام دارم، واتساپ دارم، با همین رقم تلفنم که در بالای اکران های همین ویدیوهای من هست، میتوانید که جلسه‌ای روان کنید، بعدا مصلحت میکنیم. غیر این گفتنی هم که من کانال یوتیوبم رو با خواهش زیادی انسان ها و دوستانی که من رو همچون حقوق شناس ادوکات میشناختن، کانال یوتیوب رو سال 2020 یعنی کش شدم، به خاطری که به خاطر مردم، به خاطر شخصان کمبیزوات، معیوبان، مثلا یتیمان، مثلا پیرزنها، پیرمردها، بیمارها، بعدا نفران دیگر نیست. چون که من کانال یوتیوب رو به خاطر ثواب شدم به پول رایگان، یعنی در همین کانال یوتیوب چی ویدیو من میکنم همش رایگان است، به سوال ها رایگان جواب میدهم، یعنی میفهمونم، ویدیو میکنم، وقتی قیمت خود رو گرفته قانون ها رو ورق میزنم و در اساس قانون ها ویدیو میکنم، غیر ویدیو این رو مونتاژ میکنم، بعد به شما پیشنهاد میکنم. همین برای ثواب به پول رایگان به خاطر همگان خواهش میکنم که این رو بدونید که فقط در یوتیوب من رایگان و به پول به شما مصلحت حقوقی میدهم. غیر این گفتنی هم که از بلاروسیا به من سوال دادید آیدی خونه، سوال رو مشخص کانکریت ندید، چون که نفهمو است سوالی که میدهید من اونقدر نفهمیدم. اگر که خونه خریدنی باشید از بلاروسیا گفتید و از MBT زاکلوچنی گرفتید، زاکلوچنی به زبان روسی باشد او رو پورا خوانید، اگر ندانید به یگون روسیدان فهمونید، به یگون حقوق شناس فهمونید که مثلا به شما فهمونن. شما مثلا اگر نفهمید چیزی رو خرید، حولی یا خونه یا کوارتیره خریدنش مشکل است در همه دولت، چون که باید حجت های اون خانه رو پورا شما از مقامات و اداره های داخلدار طلب کرده از صاحب خانه گیرید، آنها رو آموزید، یگان خطاگی نباشد، بعد دگور کوپلی پرداش کنید، یعنی شرطنامه رو امضا کنید. شما همین حجت های لازمه که با خانه خری، حولی خری داخل دارن، اگر آنها رو طلب نکنید، نگیرید، از خود نکنید، نسنجید، نبینید، همین خیلی امضای کوپلی پرداش، شرطنامه خرید فروش امضا که موندید در همون نوتاریوس باشد یا در اگنستو ندویژمیس باشد، شما علاقه برای خود پرابلم خریدید. برای همه احتیاط باشید. فقط یک MBT نمیتوند خلاصه داده برای حولی و خانه که در آن کمبودی نیست. بسیار اداره های داخلداری گوناگون هستند در فدراسیون روسیه، در بلاروسیا و در دیگر دولت ها که هر یک کیوه جای خود را جواب میدهد. برای همین یا با یگون ریلتر یا اگنس ندویژمیس با یگون ریلتر مثلا شرطنامه بندید، یا یگون یوریست ادوکات رو مثلا چخیل در اینترنت یا که همین خیل در کابینتش رفته مصلحت کنید، دگور کنید، حق خدمتش رو دید و پورا بر شما فهماند که کدام حجت ها رو باید شما داشته باشید. همه انمو حجت ها رو که گرفتید و یگون خطاگی نباشد، بعدا شرطنامه خرید و فروش رو امضا کنید. غیر نفر از یکاترینبورگ به من سوال دادن که من многодетный اویله هستم، یعنی 3 فرزند دارم، برای زمین گرفتن زمینی به پول مراجعت کردم، به من گفتن 10 سال لازم. نه، در یگان منطقه روسیه 10 سال نیست، همه جا وقتی که 3 فرزند دارید علاقه многодетный семья، وقتی که 5 سال در همونجا اقامت دارید علاقه حقوق داری مراجعت کنید به واسطه MFC به ادمنستراسیا گورود و عریضه شما رو میبینن، میسنجن، شما رو در نوبت میمونن. فقط عریضه سپارید، به دهان یگان اداره رفته گپ نزنید، سوال جواب نکنید. غیر این نفر به من مراجعت کردید که برادر شما ماشین خرید از سن پتربورگ، ماشین او رو یعنی ماشین پولی کلان داد خرید و ماشین در آخر سنجیده شد و دزدی بوده است، بعدا هم ماشین رو گرفتن هم پول رو نمیگردونن. من خواهر عزیز همین رو گفتنیم که من به هر یک شهروند مثلا در همین کانال یوتیوب هم به سوال هاشون امکانیت شد جواب میدیم. وقتی نفرانی میخواهید که من به شما هم مصلحت حقوقی دیم هم خدمت حقوقی کنم، در همین یوتیوب در همین 5 10 20 دقیقه همه گپ رو من به شما گفتن نمیتوانم. برای همین من در یوتیوب فقط به پول رایگان مصلحت میدیم، این رو باید بدونید. بس شما گفتید که ادوکات گرفتن 3 سال، باز که یگان کار پیشروی نیست. در 3 سال شما میدونید که چقدر پروسیدورها را اگر ادوکات میشد و مینویس یگان بهبودی میشد، چون که 3 سال این سال کلان است. اگر که همون
қарори суд бошаду ягон отказ шуда боша аризаи даъвогӣ бародари шумо аллакай 3 сол гузашт дигар муҳлати даъвои вай гузаштааст. ҳаминро гуфтаниам ки вақте ки пеш аз ҳама адвокат ё юрист ба муроҷиат мекунед шумо боварӣ ҳосил кунед ки вай кори шуморо пеш мебарад. чӣ хел боварӣ ҳосил мекунед? вақте ки ягон натиҷа надидед аз он адвокат юрист даст кашидан дар кор, чунки на ҳама адвокат юрист аз худо метарсанду бо роҳи дуруст мераванд. бисёраш ҳамин тараф мезанад ҳамон тараф мезанад, яъне аз ду тараф пул мехӯрад, аммо ягон натиҷа нест. бисёраш қалоб аст, бисёраш фиребгар аст, аммо на ҳама ҳастанд инсонҳое ки рус ҳам бошанд, дигар миллат ҳам бошанд, тоҷик ҳам бошанд, аз рӯи масалан қонуну қоидаву рост кор мекунанд. ҳастанд ҳаммиллатҳои худмонам ки якдигарро фиреб мекунанд. барои ҳави ҳама не, баъзеҳош ҳастанд ҳамихел. ғайри ин гуфтаниам ки нафароне ки дар бораи пособия савол медиҳед, саволҳои худро мушаххас нависед. вақте савол мушаххас нест, кадом пособия, дар кадом шаҳре, дар кадом регионе, чӣ хел ариза додед, ба куҷо додед, чӣ хел отказ кардан, ман намедонам. ба куҷое муроҷиат мекунед? хатӣ муроҷиат кунед ба воситаи госуслуг, саҳифаи худатон ба воситаи МФЦ, ба ҳамон идора. сарфам намеравед, марҳамат ба адвокато, юристо муроҷиат кунед. қонунӣ ба шумо ариза менависанд, қонунӣ ба шумо мефаҳмонанд. албатта ҳаққи хизматшона мегиранд, аммо хизмати ҳалол карда ба шумо мефаҳмонанд. шумо ҳамон ба идорае ки муроҷиат мекунед ҷавоби аниқ ба шумо медиҳанд. вақте ки шумо аризаи қонунӣ додед, қонунӣ ҷавоб мегиред. баъдан ғайри ин гуфтаниам ки мактабҳои Федератсияи Русия ҳамин хел пешниҳод шуд аз тарафи ҳизби ЛДПР ки бояд дигар вазифаи хонагӣ дар хона ҳал карда нашавад, чунки талабагон зиёд азият мекашанд, депрессия мегиранд, стресс меғалтанд. ин пешниҳод таҳти баррасӣ аст. агар қабул карда шавад, дар амал ин иҷро шавад, бисёр кори хуб мешавад, чунки аксарияти ҳамватанони мо фарзандошон дар Россия мехонанд, падару модаршон на он қадар сарфаҳм меранд дарсҳои онҳоро, баъдан ба боҳои 2-3 бисёртар мехонанд, чунки касе нест ба онҳо машғул шавад. барои ҳамин бисёр кори хуб мешавад ки ҳамин мавзӯъро пешниҳод кардаанд. вақте агар ин қонунан дар амал шавад, бисёр хуб мешавад. вазифаҳои хонагиро мебад дар мактаб ҳал мекунанд. масалан ранги солҳои пеш дар баъзе мактабҳо буд ки мехонданд дарсҳоро, бо баъдан баъди дарсҳо ба анҷом расидан вазифаҳои хонагиро дар ҳамон мактаб мекарданд. агар ҳамин дар мактабҳои ҳамин Русия ҷорӣ шавад, ниҳоят кори хуб мешавад ки кӯдак баъди аз мактаб баромадан озод мешавад, хонаам рафт, диққат намешавад. падару модараш агар нафаҳманд, надонанд, масалан бо ба падару модар сабук меғалтад ки ҳамон фарзандаш вазифаи хонагиашро дар хона кардааст. ғайр ин хоҳиш мекунам фарзандони худро забони русиро хубтар омӯзед. баъдан хоҳиш мекунам аз муҳоҷирони муҳтарам ки ба эҳсосот дода нашавед, ба корҳои сиёсат дахолат накунед. ҷанҷолҳое ки дар Санкт Петербург шуд байни тоҷику қирғизи дигар, хоҳиш мекунам чунин ҷанҷолҳо ба шумо ягон фоида не, баръакс зарар медиҳанд, чунки ҷанҷол мекунед группавое, бисёр ин оқибати хуб надорад. дар амони Аллоҳ бошед.